زندہ پیر سنگتاں اے آف بہنگیں اے آف گھر میں آپ ہیں گھر میں اور سور ہیں اے ورگے قابل نہیں اے پتھراں گندے اے علاقہ نے وا اے پتھراں تھی برید سنگتاں ناما کھرگی علاقہ نظارہ کھنگا نشان آہنگر غار گشاں اے درنگیں مناظراں بادل کھمنی آستاں اے پتھراں سنگتاں اے پتھر سخت ہیں چٹی لینا ایشن چکھا بالکل گشے بلوچینو گشے مشتگاں ترشک نہ سخت اے جھنڈا ہے پاکستان ہے سنگتاں ایشیا گندے میں بلوچانی چھکر محبتیں پاکستان خواہ جھنڈا ہے پاکستان دا لگے گا وشتے گئے مال دھال تمہارو خاں اے بود چھرنا مارو خواہشیں اے زندہ ڈاٹھیں سنگتاں دراف روگیں ای زندہ دربار گرا سنگتاں اخریں آباد دیتے نیستیں ار دوست آباب زندہ زیارتہ کھائے تشیے قرب و جواراں آبادی استیں ایدہ صرف زیارتی لوگ کھاں رہائش کنا یا دکھن والے گہے بگہے آند ٹکے گاں گہے بگہے آند چھنی آئے دا کس چن بھی نا بھی اگر گئے نا مسئلہ شوا اگر کسیرا شف کھوید دکھن نہ مکھنا استاں آج جا ملی ہاں جا ملی رہا یعنی ارگیں پریشانی چینستیں پریشانی نہیں باقی پر امن علاقہ سنگتاں مہمان نوازے لوگ اگر یہ آسا پاسانی کندیاں کھرگا در کوئی رہے او دا آبادی آن علاقہ آبادی بار آبادی بار امن کنے نگن ملی نگن آف اے بلوچ کی ہیں اللہ تعالیٰ میں اے بلوچانی مہمان نوازیا محبتاں ایشاں دیر تک بھال رکھاں باقی نہیں سنگتا نا عام مردشیں او دا گھر میں آف بھی نہ بھی شیں او دا ہاں گھر میں آفا دھام دھوم بھی گاں باقی نہیں سنگتا نا ماؤڑا دمانی ہاں اللہ حافظ کھنو سنگتا خدا حافظ کھنو اے بکری دشیں مارو کھینچنا اللہ حافظ سنگتا خدا حافظ خدا حافظ ربا عاجزی عرضیں خدا کا مہربانیہ اللہ نیت یا کاتب رسو سوٹرانیہ منا اے کوڑ وروشات بشکے زندگانیہ کتو عزت بشکے مشرمائے ربا عاجزی عرضیں خدا کا مہربانیہ اللہ نیت یا کاتب رسو سوٹرانیہ